السلام علیکم ویورز، میں جاوید سولنگی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جاوید سولنگی دیسی ولاگ۔ تے دوستو، اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہے، او ہے مال مویشی دے چارے واسطے۔ جیڑھے مال مویشی پالݨ والے حضرات ہن، اے انہیں واسطے دلچسپ ولاگ ہے اور انہیں واسطے اے بڑی معلومات گھن تے ہے۔ جیڑھے لوگ چارے کنے پریشان ہن، اپݨا چارہ پورا نہیں کر سڳدے پورے سال دے اندر، کجھ چارہ گرمی دی وجہ نال ختم تھی ویندے، کجھ ٹھنڈ دی وجہ نال ختم تھی ویندے، تاں اساں ہک اڄ اینجھا چارہ گھن تے آئے ہوں، اینجھے چارے دی ہک قسم گھن تے آئے ہوں کہ اوندے نال تہاݙا جیڑھا مال ہے، تے اگر او کھمسے، ہک تاں اوندی جیڑھا گروتھ ہے، اوندے چ اضافہ تھیسے، اوندا میٹ چ اضافہ تھیسے۔ تاں دوستو، اساݙے نال جیڑھا ہے ہک فارمر موجود ہن، ڄام ابوبکر سمیجا صاحب، او اے چارہ ہر سال کاشت کریندن۔ انہیں نے پتہ کریندوں کہ ایں چارے دی کیا خصوصیات ہے، کیڑھے مہینے کاشت تھیندے اور ایندی جیڑھی کٹائی ہے، او کتنے کٹائیاں تھیندن۔ تاں السلام علیکم ابوبکر بھائی، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو سئیں؟ وعلیکم السلام سئیں۔ طبیعت صحت ٹھیک ہے دا؟ الحمدللہ، اللہ دا شکر ہے سئیں، تساں سݨاؤ۔ الحمدللہ، کرم ہے اللہ دا۔ اچھا ابوبکر بھائی، اساکوں، اساݙے ویورز کوں اے ݙسیسو کہ کافی سارے جیڑھے لوگ ہن، او چارے کنے پریشان ہن، جیڑھے مال مویشی رکھیندن، شوق والا مال رکھیندن یا گھر واسطے کھیر والا، دودھ والا مال رکھیندن، او چارے واسطے او بڑے پریشان ہوندن۔ تاں اساکوں ݙسیسو کہ جیڑھا تساں اے چارہ کاشت کیتی کھڑو، اے کیڑھی قسم دا چارہ ہے اور اے کتنے عرصے تک جیڑھا ہے، کتنا لمبا ایندا دورانیہ ہے کہ اے چارہ جیڑھا ہے، اے چلدا رہ ویندے؟ سر، اے سب کولوں پہلے تاں اے ہے کہ جیڑھا چارہ مطلب ہے ݙو پلو یا ترائے پلو یا چار پلو چلدے۔ جی جی۔ اے او قسم کائنی، اے ہے جوار سدا بہار، جوار اینکوں آکھیندن۔ جی جی۔ بالکل بریک قسم دی ہے، ایندا کوئی ٹانڈا وغیرہ کائنی تھیندا۔ اچھا۔ جی ہاں۔ اینکوں جتنا مطلب ہے کٹائی کیتی ہمسو، کھاد وغیرہ ݙتی ہمسو، اے ودھسے سہی گھٹسے کائنا۔ اے صرف 2 مہینے رکدے، ہک جنوری تے ہک فروری۔ اوندے بعد ول جیویں پاݨی شاݨی ݙیسو، ول اے شروع تھی ویسے۔ اچھا ابوبکر بھائی، میں ہک ڳالھ ایڈ کریساں، میکوں اے ݙسیسو کہ اینکوں جیڑھا کھاداں ہن، او تساں کیڑھیاں لیندو اور کیڑھیاں کھاداں اینکوں لڳدن؟ ایندے واسطے بس یوریا ہی کافی ہے۔ اچھا، یوریا لاتی ہو؟ جی ہاں، بالکل۔ کوئی ڈی اے پی وغیرہ دی ضرورت کائنی؟ ڈی اے پی اوہ سٹو تاں بہتر ہے۔ اچھا۔ جی ہاں، پہلے پہلے۔ ٹھیک ہے، نہ تاں جیڑھا یوریا ہے، او ایندے واسطے بیسٹ جیڑھا ہے خوراک ہے۔ بالکل۔ اچھا، اساکوں ݙسو کیڑھے مہینے دے وچ اے کاشت کیتا ویندے چارہ؟ اے ہݨ جواریں جیویں کاشت تھیندیاں پئن، اوندے نال گپ چھٹ کر تے کاشت کر ݙیو جوار دے کٹھے۔ جوار دے کٹھے ہی مہینے دے وچ۔ تاں ویورز، ایں مہینے دے وچ، چوتھے مہینے دے وچ جوار جیویں کاشت تھیندی ہے، اوندے نال تساں اینکوں مثال طور تے اینکوں لا سڳدو یا اینکوں علیحدہ لا سڳدو۔ تاں او تہاکوں وزٹ وی کرویندے ہاں کہ ہیں وقت جیڑھا اے چارہ ہے، اے بج واسطے تیار ہے۔ اے اپݨا اے ݙیکھ گھنسو دوستو، جیندا اساں ذکر کریندے پیوں، اے او چارہ ہے۔ تاں ابوبکر بھائی ایندا جیڑھا اے بج تیار کریندے پن اور بج تیار کر تے اے جیڑھا ہے، اے بج جیڑھا ولا ایندی اے سیل کریسن۔ اور کافی سارے لوگیں دی اس ایریے دی، علاقے دی ڈیمانڈ ہے، انہیں کوں انہیں آرڈر ݙتا ہویا کہ ایندا جیڑھا بج ہے، او اساکوں لازمی ݙیسو۔ تاں ایندا ناں ہے جیڑھا، میں ابوبکر بھائی کنے پتہ کیتے کہ ایندا ناں کیا ہے، تاں انہیں اساکوں ݙسے کہ ایندا ناں ہے سدا بہار جوار۔ تاں ایندا ناں سدا بہار جوار ہے۔ اے ہݨ ایندا بالکل بج جیڑھا، اے تساں ݙیکھدے پیو سو، اے پک تے اے تیار تھی ڳئے۔ اور ہک توں ݙو ݙیہاڑے دے بعد ایندی کٹائی تھیسے، ایندا بج تیار تھیسے اور اے کافی سارے لوگیں دے آرڈر ہن تے ابوبکر بھائی اے انہاں کوں ݙیسن۔ اچھا ابوبکر بھائی، اساکوں اے ݙسیسو کہ اے اگر تساں اپݨے جانوریں کوں کھویندے کھڑو تو ایکوں کوئی محسوس تھیندے کہ اوندے کھیر دے وچ، دودھ دے وچ اضافہ یا انہاں دے میٹ وزن دے وچ اضافہ کریندی ہے؟ بالکل۔ تے کوئی شک والی ڳالھ کائنی۔ اگر قربانی والے لوگ بہت اچھی چیز ہے، جانوریں واسطے نا بہت اچھی چیز ہے۔ اگر قربانی واسطے لوگ جیڑھے جانور پلیندن، جی۔ او یعنی گروتھ واسطے، اوندے وزن ودھاوݨ واسطے اے چارہ ٹھیک ہے؟ بالکل ٹھیک ہے۔ اچھا۔ ہک تاں اے مطلب اے وزنی چارہ ہوندے، پیٹ بھر ویندن جانور۔ اچھا، یعنی تھوڑے چارے دے نال اوندا پیٹ بھری ویندے۔ بھر ویندے۔ اچھا، اچھا۔ جی۔ تاں ویورز، اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہا، سدا بہار چارے دے بارے ہا۔ اساݙے نال ڄام ابوبکر سمیجا صاحب موجود ہن، انہیں اساکوں ݙسے۔ تاں دوستو، ایندا ناں ہے سدا بہار جوار اور ایندا جیڑھا پتہ ہے، او بالکل باریک ہوندے۔ تاں میں اے تہاکوں مشورہ ݙیساں، جیڑھے لوگ اپݨا مال مویشی رکھݨ والے ہن، چارے واسطے پریشان ہن، او اے چارہ کاشت کریسن، انشاءاللہ انہیں کوں اچھا رزلٹ امسے، دودھ دے حوالے نال وی تے میٹ دے حوالے نال وی۔ تاں اساکوں ݙیسو اجازت، اساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے نال کمنٹ وی ضرور کریسو۔